الزول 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 هو لا نزول الزول ولا نزول أتشمثين ليتمثن أسلوي اللي جيتم نتمور في الجزائر خمس بطليخ تربون عبد المجيد أسلوي يجي إديوشان سوفلو بلندي en 2019, le 12 décembre 2019. Smigla, Ougdour, Ivid, Bachadis Habis la mascarade électorale, le 12-12-2019. Asni, Asni Idnina, Belli, Abrizidina qui, Yusli Haram Ismouth. مي مضى غلب قايد صالح أورث يرحم ربي يغدي وين وامشو مكي سلاكور ماكرون فكرة دي أبري سنكون أبري سنكون قلمورادية يرنا ولا هذا بريزيدان الى ذا عساس كان قلت له غارديان دام مراديا او نو دي ميليتير مي فكر تاعي pour sa réélection كل شيء يبان كل شيء يبان بلي اكذوب يفهم بلي ولاش ثقة وكذابو الجزيري حاشا في تسكن إذا قام يفر أذابو ياكي أبريد نتيذت داو بريد نيقو بريد وقراريس ذا بريد ماشي نكي دينا ناكي أولاكي نانسي دي مزورة Eh ben, la réélection est bonne. A qu'une dernière. J'avais fait ma prédiction. Nerf de la dernière vidéo. J'aimerais me mettre sur un horace. Nerf, le titre. La Kabylie a voté. La Kabylie a voté. Aïra, ça c'est le premier point. Parce que lors de la visite du 10 juillet 2024, je me dis déjà de bon affiché aux Sauf que le KDS sera, le Chadinine, après ses résultats, connu aujourd'hui le 8 septembre 2024. C'est une vraie mascarade. Eh ben, t'es bon. Il m'est déjà à la Kabylie. Sauf que les cadets, ça qu'il n'est d'un air. Et maintenant, ces cadets, c'est qu'il m'a fait أذيلي قلت مورثة قبيلية نتسي أردي كلاسين أمزورو فويا لي كونديدا ليابر أمواقين حماس ني أمواقين ممشيش من أبباس وتستحين را لو دوزيام بوان نيرد قلتي تراكي En date du 3 septembre 2024, le FFS donne ses voix à Tebboune pour gonfler
لو طو دو بارتيسيپاسيون ما كان خطي. ترويزيام بوان لو سكور دو تبون يفرق دا سانغي س 94% يفات ويا ما نوي ذاك الحماس سان تروا بيرغول كلك بوسيير ان كارو امشيش دو اي كلك بوسيير avec tout cette mascarade. Après une vingtaine de journées de campagne électorale à la manière stalinienne, oui, j'ai dit qu'en troisième point, le score est en faveur de Tebboune en Kabylie. Eh bien, la Kabylie a voté pour Tebboune. Et ils ont pacifié les élections. Mais en réalité, je reçois des informations crédibles dans l'une des régions que je ne cite pas ici, que le boycott a été le maître du terrain. إخوانيين وفوتي نارا أمو قدوذة زيري يعني سل 24 مليون دي كور إلكتورال يا عجبا دي جامي في 5 مليون كالك بوسيار أم فوتي pour ces trois candidats. Et le résultat, vous l'avez connu à travers Milot Sorfi. Que vous connaissez tous. والله ما زمرا كنت في كاك لي بورسونتاج يقلان. مي غير كان اشجعها ميساج. ما يتسامحم. سعرف. سي بور إلارجير أن بتي بو سو ميساج أترافير لا ماجوريتي دي زالجيريان كي كومبرين با لور لونغ سي مالوغو. وفاهم ني فا مازيغ ني فا خريليت ني فا شاويه ني فا مزابيف ويغي كي سون توجور اندوكتريني بار سيت بوليتيك دارابيزاسيون. ايبا يفرغ دا اسلواي تبون الليجيتيم انكور اون فوا اي نو سارا جامي كريديبل. Il ne sera jamais crédible aux yeux des instances internationales. Il manque de légitimité. Niki, niki, concert Mkanis. Azra, les résultats est dit. Je tire une balle dans ma tête pour sauver mon honneur. Oui. Parce qu'il n'est pas crédible, il ne peut pas gérer. Il ne peut pas légiférer parce qu'il n'a pas la souveraineté populaire comme la font les autres pays qui respectent la vraie démocratie. Et ceci démontre que nous avons eu des élections à la stalinienne. 94% est à Djaba. Du jamais vu. 5 millions ont voté sur 24 millions. La majorité du corps électoral n'est pas sorti pour aller voter. Il a eu le boycott généralisé à travers toute l'Algérie, à travers toute la Kabylie. Eh bien, ceux qui décident du sort de l'Algérie doivent décider du sort de Tebboune. Aujourd'hui, avant demain. Parce que toutes les décisions qu'il va prendre ne seront pas légitimes. Ne seront pas réglementaires parce que
d'après la Constitution, faite par Tebboune lui-même le 1er novembre 2020. C'était écrit noir sur blanc. La souveraineté populaire revient au peuple, Sia de Chabia. Eh bien, Abdoubi Boutarak Tebboune, donc il n'a pas sa souveraineté en tant que président, qui est devenu illégitime. Illégal, si vous voulez. Il ne peut pas gérer. Il n'a pas le droit de gérer les grandes questions de l'avenir de l'Algérie et de l'avenir du peuple algérien comme le peuple kabyle. Eh bien, un grand questionnement est posé et dirigé vers Wigati Gatman Gilzer, à qui on je m'adresse en langue arabe classique algérienne. Au Bderja qui me goulou. Avec le hal. Avec la mémoire, les coules jazériates ou jazériennes. À نتائج الانتخابات الرئاسية المسبقة المؤرخة في 7 سبتمبر 2024 هذه الانتخابات تمخضت كالمثل الذي يقول تمخض الجبل فولد فأرا إبا هذا الرئيس الغير الشرعي الذي جاء به القايد صالح الله يرحم فيه عظم جاءنا بهذا الرئيس العجوز هذا الرئيس المريض الذي زوروا له ملفه الطبي وهو كان مريض قبل أن يأتي في 2019 وهذا الطبيب الذي أمضى على قبول الملف من هو؟ وهؤلاء القضاة الذين أشرفوا على هذه الانتخابات المزورة والمدعومة ماديا بأموال الشعب الجزائري من الخزينة العمومية حتى يخرجوا لنا هذا الرئيس العجوز بعد حملة انتخابية بلوانية قبلها مدير حملته الانتخابية هذا بنكرينا هذا السوفاج هذا الشرير وهذا الإرهابي بردة عنق من الذي انتخب على تبون إن لم تكن كل أجهزة تابعة للدولة المدنية والعسكرية والأمنية هؤلاء الذين صوتوا هذا الهيئة الناخبة المقدرة ب 24 مليون جزائري لم يخرج منهم إلا 5 ملايين وبعض الغبار ليخرجوا لنا هذه النسبة المزورة في آخر لحظة ب 94 فاصل أصفار ويحصل على هذه النسبة الذي قلتها في الفيديو الأخير بالقبائلية وقلت هذا الكلام وها اليوم ما قلته تأكد وتجسد في الميدان بحكم تجربتنا كيف يفكر هذا النظام في تزوير كل ما بيده هذا الرئيس غير شرعي هو مطالب من اليوم وأنا أطالبه شخصيا من هذا العبد الضعيف أن يفعل مثل ما فعل هذا بيريغوفيوار رئيس الوزراء الفرنسي السابق الذي اتهموه بإخراج قرض من البنك الفرنسي لحاجته الخاصة فكتبت عليه الجرائد كتبت ضده وأحس بالإهانة
ذهب على ضيفة في نهر في فرنسا، فأخرج مسدسه ووضعه على رأسه وأطلق أول رصاصة وأردته قاتلا لحفاظ شرفه. وهذا أيضا مطلوب بالنسبة لتبون، إما أن يستقيل، وأما أن يقال للحفاظ على حرمة الجزائر في الخارج، لأنه أصبح رئيس غير شرعي، وهو من الآن منقوص من السيادة الشعبية، لأن كل قوانين هي صادرة حسب الدستور الجزائري المؤرخ في أول نوفمبر 2020. السيادة ترجع للشعب، وأغلبية الشعب الجزائري لم ينتخب تبون، وهذه صفعة أخرى في هذا العهد الثانية المزورة بملف طبي مزور يقولها هذا الشعب العظيم عندما يقرر كما قرر في 2019. وهذه السنة وهذه العهدة الأخيرة لم يكن الشعب في حراكه المعتاد، ولكن اتبع طريقة عقلانية وطريقة لها أكثر من استراتيجية، وهي عدم الذهاب للانتخاب كرسالة واضحة من هذا الشعب، وخاصة من الشعب القبائلي الذي يذكرنا بهذه الخصال كل ما يكون استحقاق انتخابي. منطقة القبائل هذه التي نعم بقت عصية على تبون وأمثله، بالرغم من زيارته الأخيرة المؤرخة في 10 جويلية 2024، وهؤلاء قبائل السرديس الذين فرشوا له فريشة حتى يأتي فوق دبابة ليزور هذا الشعب الذي حرر الجزائر، الشعب القبائلي الذي اليوم فهم الدرس قبل بقية الجزائريين بأن هناك طريق واحد يجب أن نسلكه، وهو التخلص من هذا النظام الفاسد، هذا النظام العجوز الهرم الذي لا يريد أن يترك السلطة وجعل من الجزائر ملكية خاصة له ولأزواجه ولأبنائه وأبناء عمومته وأصهاره، والشعب الفقير الذي اليوم هو يقتات من الزبالة حاشاكم وحاشا قدركم. مطلوب من تبون اليوم أن ينتحر كما قلت، أو يستقيل، أو يقال، أو يمرر مباشرة إلى أروقة العدالة حتى يحاسب على ما فعله من تبذير لأموال الجزائريين أثناء هذه الحملة. كم كلفتنا يا جماعة؟ يقال 400 مليون دولار. هذه لو بقي تبون واستغنى على هذه الانتخابات ومدد حتى العهدة الأولى، لنجد صيغة أخرى للخروج من الأزمة السياسية التي تعيشها الجزائر. ولكن ما زال الأمل موجود في أن هذا الشعب هو شعب المعجزات، وخاصة الشعب القبائلي الذي أعطى صفعة أخرى من منطقة القبائل تبون، بالرغم من الملايير التي وزعها على بعض القبائل الذين ليس لهم شرف، أدنى شرف، وتنكروا لجهاد أبائهم وأجدادهم، فأصبحوا جزء لا يتجزأ من العصابة التي تسير الوطن اليوم. إذن تبون هو أمام أمرين لا ثالث لهما كما قلت، إما أن ينتحر، إما أن يستقيل، وكحل أخير أن يخضع لمساءلة قانونية.
كيف بذرت هذه الأموال وبعثروها، ويأتي تبون أكثر من مرة وقال لنا لما كان رئيس حكومة أيام العصابة وهو منها، لست أنا من يقول هذا الكلام، الوزير السابق وزير الصناعة فرحات آت علي اللي قال في قناة راديو أم بأن تبون هو جزء من العصابة، واستعمل هذه الكلمة بالفرنسية لونتيتاز دو سيستام. الفيديو موجود عندي على كل حال، أرجع إليه. إحسان قاضي هو أدرى بهذا الكلام، الذي هو اليوم يقبع في السجن، والذي سجنه تبون ربما بعد مباشرة بعد كلام فرحات آت علي على راديو أم، وكرم فرحات آت قبل أن يصبح وزير، فكرمه تبون على حتى يغلق فمه فأصبح وزير بعد هذا الكلام. يا جماعة، أين نحن ذاهبون من هذه الكارثة التي جاءنا بها هذا تبون المريض العجوز المريض، مثله مثل شنقريحة، مثله مثل هذا صالح بوجي رئيس مجلس الأمة، ومثل هذا علي بن علي الموجود الحارس الجمهوري، يعني كلهم عجائز. كيف لبلد أغلب سكانه شباب ويسيره العجائز، وأبو كتبون يكذب على الشباب، يقول أن الشباب لديه فرصة أخرى للتبوأ بالمسؤولية وهو عجوز، لماذا لا يترك مكانه لرئيس شاب ليترجم أماني هؤلاء الشباب في أن يروا رئيسا أصغر من تبون وأصغر منا، حتى نذهب بعيدا بهذا البلد إلى طريق صحيح وننقذه من مخالب السيطرة متاع هذه الجماعة اللي ادعوا بشرعية ثورية. إذن هذه الانتخابات الرئاسية والنتائج نتاعها اليوم لا تعكس رغبات الشعب الجزائري، والشعب الجزائري مستاء اليوم، مستاء أكثر من أي وقت مضى. ونحن نرى اليوم بعد انتخاب تبون قوارب شباب حرقة، كم من بخرة خرجت من الحدود الجزائرية البحرية وما زالت تخرج إلى حد اليوم، إلى حد الكلام الذي أتكلم معكم فيه، وصارتني معلومات والله مؤكدة في بلدة من بلدات الجزائر حول سؤال هل انتخبتم على تبون، كان كلامهم سلبي جدا، لماذا انتخب وهو معين من الآن ليصبح رئيس، لماذا أذهب لألطخ يدي بحبر ورقة الانتخاب. إذن الشعب الجزائري أو الشعب القبائلي فهم الدرس جيدا، وهذه نصيحة، نصيحة نعطوها للنظام الجزائري. هذه النتائج هي بمثابة إنذار من الشعب، وربما قلت هذا الكلام في فيديو أخير أو ما قبل الأخير، نعطي للنظام الجزائري أن يلتمطون آخر إنذار قبل الانتخابات. وأنا كنت أعني هذه النتائج التي شاهدناها اليوم 8 سبتمبر 2024، هذا هو الالتيماتوم. أما ما سيأتي غدا، ما سيأتي أستسمحكم، ما سيأتي غدا من غليان
في أوساط هذا الشعب الذي وصل به الحد أن يصبح زوالي وأن يصبح لا يلبي رغبات عائلته البسيطة ليعيش حياة كريمة، فأصبح كما قلت يقتات من الزبالة أو يذهب ليقترب من أفراد العائلة ليتمم ذلك الرتيب الزهيد الذي لا يلبي كل الحاجيات نتاع الأسر الجزائرية التي تئن تحت ضربات الجوع والبؤس والآفات الاجتماعية التي تنخره بسبب تدهور مستوى المعيشة للفرد الجزائري. عندما تشوف الواقع في الميدان وتشوف كلام تبون يعني شتان بما يقوله تبون وبما نراه اليوم في الميدان، هناك فرق شاسع، كأن تبون يعيش في عالم آخر أو لا تصله الحقائق وصور له ما يقع في الميدان. أنا أظن بأن من يدور بحاشية الرئيس خدعوه وضعوه في هذه الورطة وستكلفه غاليا، وتفكر هذا الكلام جيدا حتى لا أطيل عليكم. أقول لكم السلام عليكم وأزول ولا نزول، ونتمنى من خوتي الجزائريات وأخواتي الجزائريين أو أخواتي الجزائريات يتعلموا الأمازيغية والقبيلية والشوية لا مفر من ذلك. أعجبني كلام صدر من شخص لا أذكره على كل حال يعرف نفسه، هو من بلدة شنوية من تيبازا شرشال، قال لي هذا الكلام: لو وضعوا مال الدنيا ويرفضون أن أتكلم بلغتي لرفضت كل هذا، وأن لغتي هي أقوى اعتبار مني لأن أصولي لا تسمح لي بنكران الذات أو بنكران الأصل كما نكر أغلبية الجزائر أصلهم الأمازيغي وأصبحوا عربا وهم ليسوا عربا، وربما وضعوا أنفسهم في خانة من لا ليس لهم نسب كهؤلاء الأعراب الذين جاءوا من العدم وجاءوا من الأفات التي كانت تنخر المجتمع العربي في الجاهلية، ونحن كنا أمة متحضرة في السابق. وأختم هذا الفيديو بهذا الشيء الخطير يا جماعة، والله لما شفت يعني الرئيس تبون المترشح وهو داخل مدرسة هذه لتحمل اسم عروة، عروة هذا أصوله من بسكرة يعني من عقبة بن نافع، ويدخل إلى هذه المدرسة ووضعوا له جدارية من كرون بوستير من بنتور للأمير عبد القادر، كأن تاريخ الجزائر يبدأ من فترة الأمير وليس هناك من سبقه في هذا الوطن الذي تمتد جذوره في كل تمزغة. وهنا أعني زعماءنا القدامى مثل ماسينيسا ويوبا ويغورطا وتفاريناس والكاهنة، لم نرى صورهم يا حبذا. لو مكان الأمير وضعت صورة ماسينيسا لبعده التاريخي النوميدي الذي ذكر في مقدمة الدستور الجزائري المعدل في 1 نوفمبر 2020، ونرى صورة الأمير هذا الخائن الذي باع الغرب الجزائري لفرنسا واقتسم هذه الأرض مع فرنسا معاهدة بيجو المعروفة المشؤومة على ضفاف نهر تفنى في منطقة سيغا بالغرب الجزائري، ولم نشهد تمثال للملك صفاقس الأمازيغي البربري في الغرب الجزائري الذي ذاع صيته مع الرومان
كان يأتي بملوك الرومان إلى شاطئ رشقون. ها هي الزعمة وليست زعمة الأمير هذا الخائن الذي باع كما قلت، فأصبح بطلا قوميا ونراه في المدرسة التي دخل فيها التبون لينتخب على نفسه. أليس هذا عيب؟ تاريخ الجزائر عظيم وأكبر منك يا تبون، لا تستحق أن تقود وطن مثل الجزائر. فسلوكك معروف جيدا، والسيجار الذي تدخنه الذي لا يعلم به بقية الجزائريين، تريد أن تجعل من نفسك بومدين ثاني. حاشا، بومدين كان مجرم وأنت أكثر إجرام من بومدين، وحرائق الغابات في منطقة القبائل شاهدة عليك لأنك كنت الراعي الأول لهذا الشعب ولم تتدخل في الوقت المناسب لإنقاذه من الحرائق وإنقاذه من الإتيان بقارورات الأكسجين التي منعتها أنت شخصيا، وطالبت من كان يشرف على القنصليات في فرنسا بعدم إدخالها، وهي بطريقة خاصة يعني اشتراها أهليهم من أموالهم الخاصة، وفرضت عليهم أن يمروا عبر القنصليات حتى يموت القبائلية أو القبائلية ببطء، لأن هذه القرارات لم تصل في الوقت المناسب. هاي الحقيقة، فأصبحت مجرما وستحاسب بيوم ما على أفعالك. وهذا المنظمة هذه اللي انت سميتها منظمة إرهابية، هذه حركة استقلال منطقة القبائل لليوم، راهي كل مرة تعطيك صفعة في الخارج بحضور هيئات دولية، ومؤخرا الحقوقيين البريطانيين مرموقين ممتازين الذين لهم صيت واسع في المحكمة الدولية، وهم بصدد بدرس هذا الملف، ملف تقرير مصير منطقة القبائل. وأنت ليست لديك شعبية أو سيادة شعبية حتى تقاوم ما سيأتيك من خطورة في الخارج، وسميت هذا المنظمة بمنظمة إرهابية، ومن يشرف عليها بإرهابي وهو لم يرتكب أي جرم كما ارتكبته أنت وشنقريحة وبقية الجنرالات المجرمين الفاسدين الذين هم اليوم نراهم صباح مساء يسيرون هذا البلد الذي كان بالأمس القريب هو السند القوي لمقاومة أي خطر يأتينا من الخارج، فأصبح ممن يسيره اليوم هم الذين يشكلون خطر على وحدة الشعب الجزائري وعلى صيانة وحدة التراب الجزائري. وسترون هذا الكلام، خذوه مني كعبرة لهؤلاء الذين يسيرون الوطن اليوم، فسيكونون أمام أمر واقع خطير، وسيدمرون البلد كما دمره القذافي. ليبيا جارتنا، هكذا كان يقول القذافي على شعبه الأمازيغي لم يعرفه بعد 40 سنة، أصبح يقول لهم من أنتم يا جردان، حولهم إلى جردان كم ديرا دير رونجور 40 دو غوفرنانس ينا با كوني سون بوبل على دينيير مينوت لو غافيدي موزا ديرا دير رونجور. اي بان كان مصيره من قنوات الصرف الصحي دون لي زيغو الى تي روتيري دون ان نيغو. فوالا تبون سان شيمان سارا تري كور اي سي اون لوسون بور لوي سي زيليكسيون. Je pense qu'elles vont lui donner beaucoup, beaucoup de chance de prendre une décision courageuse, de démissionner ou de se tirer une balle dans la tête. Voilà. Bachel Kour, Ayat Matan Tismatin, Azul, voilà l'Azul. L'avenir
va nous découvrir beaucoup de choses. À Conjardin, là, ça ne m'est pas non plus.